اللہ دے نمازاں پڑھݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙی عزت دا دفاع کرݨا میݙی ذمہ داری ہے، نمازاں پڑھݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے روزی اچ برکت پاوݨا میݙی ذمہ داری ہے۔ نمازاں تہاݙے ذمے، رحمت میݙے ذمے، نمازاں تہاݙے ذمے، برکت میݙے ذمے، نمازاں تہاݙے ذمے، عزت میݙے ذمے، نمازاں تہاݙے ذمے، اتفاق میݙے ذمے، نمازاں تہاݙے ذمے، اتحاد میݙے ذمے، نمازاں تہاݙے ذمے، رحمت میݙے ذمے۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ جیڑھے ویلے مدد دی لوڑ پووے، کیا کرݨا چاہیدا ہے؟ ترلا کریساں، نمازاں ضائع نہ کیتا کر۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ اوندے وقار کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ اوندے بھرم کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ ایندی برکت کوں ضائع نہیں کریندا۔ جیڑھا نماز ضائع نہیں کریندا، اللہ ایندی عزت کوں ضائع نہیں کریندا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، تھوڑا جیہاں غور کریں، جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام فرعون دے سامݨے ویندے پئے ہن تے اللہ دی توحید سݨاوݨ ویندے پئے ہن۔ ہݨ اللہ نے فرمایا، تہاکوں میݙی مدد دی وی ضرورت تھیسی، جیا جیا ضرورت تھیسی۔ اللہ دے تہاکوں طریقہ ݙسا چھوڑینداں۔ وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِيهِ أَن تَبَوَّآ لِقَوْمِكُمَا بِمِصْرَ بُيُوتًا وَاجْعَلُوا بُيُوتَكُمْ قِبْلَةً وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے موسیٰ ہارون، فرعون دے مقابلے وچ اگر تہاکوں میں اللہ دی مدد دی لوڑ ہووے، ݙوہیں بھرا نمازاں قائم چا کرائے، میں اللہ تہاݙی فرعون دے مقابلے چ مدد فرما ݙیساں۔ اللہ دے جیکوں جیکوں مدد دی لوڑ ہے، او کیا کرے؟ نبییں کوں آرڈر آ، تہاکوں فرعون دے مقابلے چ مدد دی لوڑ ہے تے کیا کرائے؟ بھائی جان، اگر نماز نہیں سے پڑھدے، ول کوئی گلہ نہ کرائے جو اللہ ساݙی مدد نہیں کردا۔ نماز دے ذریعے اللہ مدد کریندے، کنفرم ہے، یقین کرو۔ اچھا، اے ݙسو، حضرت ابراہیم علیہ السلام دی گھر آلی حضرت سارہ قید اچ آیاں ہن یا کائنا آیاں؟ بادشاہ دا گندا ارادہ ہا یا کائنا؟ حدیث ہے۔ اندر ہن، کلہی عورت ہے، ٻاہر ابراہیم علیہ السلام۔ او ایویں ݙیکھݨ دی کوشش کریندا، اللہ دی ولیہ ہئی، دعا کریندی ہئی، او ڈھائے پوندا، اکھیں تے اندھارا آ ویندا۔ ولا دعا کرے آ بھئی اے بچ ہی ونڄے، مرے ہی نہ۔ ول اللہ بچا چھوڑیندا۔ تازی دعا کرے آ، اللہ بچا چھوڑیندا۔ یا دعا کرے آ، اللہ اوکوں تلے کر سٹیندا۔ ترے واری ایویں ہویا۔ آخر اوں بادشاہ نے کجھ نہ آکھیا، اپݨے فوجیں سپاہیں کوں آکھیس، اے عورت کوئی عام عورت نہیں لڳدی، ایکوں گھن ونڄو ٻاہر۔ ایکوں ٻاہر گھن ونڄو، جیڑھلے ایندو ݙیہداں، میکوں کجھ تھیوݨ پئے ویندے۔ لہذا میں ایندو ݙیکھ نہیں سڳیا۔ اکھیں میݙیں دی نورانیت، روشنی ختم ہو ویندی ہے۔ میں ݙسینداں تہاکوں کیویں ختم ہوندی ہے، وجہ کیا ہے؟ حضرت سارہ، بادشاہ ڳئے، اوندے گھر دھی آئی جیندا ناں ہئی ہاجر، جیکوں تساں ہاجرہ آہدے ہو، حضرت اسماعیل دی اماں۔ او اصل ہی بادشاہ دی بیٹی ہئی یا کنیز ہئی، جو وی ہئی، نوکرانی ہئی، جو مسئلہ ہا۔ ونڄ کے رلائی آئے، آکھݨ لڳے فوجیں کوں، اے وی عورت کوں ݙے ݙیو، میں تحفہ ݙینداں، اے میری دھی ایندی خدمت کریسی، بھئی انہاں کوں ٻاہر کڈھو تے مہر والا جوان وی انہاں دے نال بھیڄو۔ بس کجھ نہیں سے آہدے۔ صحیح حدیث اچ حضرت سارہ ہاجرہ دا ہتھ پکڑ کے گیٹ دے ٻاہر آیاں۔ اگر تہاݙی توجہ ہووے تو میں حدیث دے جملے ٻولاں۔ ݙٹھے نے حضرت ابراہیم علیہ السلام سجدے دی حالت اچ۔ اے بادشاہ دے اکھیں کوں اندھا کر ݙیندی ہئی۔ کیڑھی شے؟ ابراہیم نبی دی نماز۔ سارہ دی عزت تے عصمت بچدی ہئی۔ کیڑھی وجہ توں؟ حضرت ابراہیم دی نماز دی وجہ توں۔ میں مونڈھے تے ہتھ مار کے آہدن، میرے سر دے تاج اٹھو، رب نے تہاݙی نماز پسند کیتی ہے۔ اوں کݙاہیں ساکوں ایویں ہک اکھ وی نہیں ݙیکھ سڳی۔ حضرت ابراہیم علیہ السلام اٹھے، اللہ دا شکر ادا کیتا۔ جنگل اچ اللہ دے نبی ابراہیم جیلے محسوس کیتے، میݙی عزت بچ ونڄے، اگرچہ انہیں کے فوج وی ہئی، طاقت وی ہئی۔ حضرت ابراہیم وی کیڑھا نسخہ استعمال کیتے؟ اچا نہیں وے ٻولیندے؟ نماز والا۔ نماز ہئی تے ہر شے ہئی، نماز نہیں تاں کشے نہیں۔ ایں واسطے اللہ دے مدد طلب کرو، کیڑھی شے نال؟ ٻولو یار، کیڑھی شے نال؟ اے ݙیکھا، ہک ݙو ڳالھیں کر کے بات ختم، تھوڑا جیہا ݙیکھا۔ چار بندے ہن، چار بندے، جنہیں کوں آہدن مہامہ دے اربعہ۔ کیا آہدن؟ مہامہ دے، یعنی ناں انہیں دے محمد ہن، چاریں دے، ولدیت مختلف ہے۔ محمد بن جریر، محمد بن خزیمہ، محمد بن نصر تے محمد بن ہارون۔ اے چارے حدیث سکھݨ دی خاطر ہکے علاقے اچ کٹھے ہن، سارے ہکے علاقے اچ، مصر اچ۔ حدیث دا علم پئے سکھدن۔ امام احمد بن حنبل نے واقعہ نقل کیتے۔ تے جیڑھا کجھ زاد راہ چاتی ودن، ہک ݙینہوار انہاں دا کھاݨا پیݨا مک ڳئے۔ ہاں بھئی، کوئی ونڄے مزدوری کرے، بھاویں جیویں کرے، کون ویسی کھاݨا گھنݨ؟ اپݨا ڳول آوے، خرچہ چرائیں دا مک ڳئے۔ ساریاں کے قرعہ اندازی کریندے، جیندا ناں نکلسی، اوہو ویسی کھاݨا ڳول آسی۔ قرعہ اندازی کیتی ڳئی ہے، ہک واری، ݙوجھی واری، تریجھی واری، تے او ناں کیندا نکھتے؟ ناں نکھتے انہاں وچوں ہک محمد نامی، محمد بن خزیمہ دا۔ محمد بن خزیمہ دا۔ بھئی ناں تیݙا آندا پئے بار بار۔ توں ونڄ بھاویں مزدوری کریں، بھاویں کہیں کے منگیں، ساریاں دا کھاݨا ڳول آ، قرعہ اندازی کیتی ڳئی ہے۔ محمد بن خزیمہ آہدن، سیر اعلام النبلاء اچ واقعہ موجود ہے۔ آکھݨ لڳے، ٹھیک ہے، میکوں ذرا ݙو رکعت نماز پڑھݨ ݙیو، ول میں وینداں، کھاݨا تہاݙا ڳول آنداں۔ تے ترئیے انتظار اچ ہن بھئی کھاݨا محمد بن خزیمہ دے ذمے، باقی جیڑھے ہن محمد بن جریر، محمد بن نصر، محمد بن ہارون انتظار اچ ہن۔ سائیڈ تے تھی ڳئن محمد بن خزیمہ۔ اللہ اکبر، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ نماز پئی پڑھیندی ہے، ݙو رکعت نماز، نماز پڑھی نے، التحیات تے ٻیٹھے ہن، تے التحیات تے ٻہہ کے ایویں سلام اڄاں کائنا پھیریا نے، اڄاں نماز مکمل کائنا ہوئی ہئی۔ ہک بندے آ کے دروازہ کھڑکائے، دروازے تے ڳئن، ݙٹھے نے ہک بندہ کھڑا ہویا ہے، آکھݨ لڳے، اے جیڑھے محمد نامی بندے ہن، او ہیں گھر اچ ہن؟ انہیں کہ جی ہا، ہیں گھر اچ ہن۔ آکھݨ لڳے، ساݙے مصر دے گورنر نے اے چار تھیلیاں ݙتن، جنہاں اچ 50، 50 ہزار درہم دینار ہن۔ اے چارے تھیلیاں اساں تہاکوں ݙیوݨ آئے ہیں۔ تے گورنر آہدن کہ وعدہ وی کرو، جیڑھے ویلے مک ونڄن ول میکوں آکھائے، میں تہاݙے گھریں اچ پچا ݙیساں۔ اڄاں محمد بن خزیمہ التحیات اچ ہن، اللہ پاک نے چار تھیلیاں بھیج ݙتن، سلام پھیرے نے، سارے آکھݨ لڳن، محمد، پتہ نہیں تیں کیا کیتے، اللہ نے گھر ٻیٹھے روزی عطا کر ݙتے۔ محمد بن خزیمہ مسکرا کے آکھݨ لڳے، کیا تساں اللہ دا قرآن نہیں پڑھیا؟ اللہ آہدے، واستعینوا بالصبر والصلاۃ، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ میں محمد بن خزیمہ دا یقین آ، اللہ روزی اوں ویلے ݙیندے جیلے بندہ نمازاں پڑھدا ہووے، اللہ برکت اوں ویلے ݙیندے جیڑھے ویلے بندہ نمازاں پڑھدا ہووے۔ میں نماز دا اہتمام کیتے میں اور میری نیت ہے اللہ ضرور مدد کریسی۔ اللہ آہدے انہاں نے جنگل اچ، انہاں نے سفر اچ حدیث دا علم سکھدے ہن، انہاں نے نماز پڑھی ہے، میں اللہ نے روزی عطا فرما ݙتے۔ مدد کیویں آندی؟ آخری بات، مدد کیویں آندی ہے؟ اچا ٻولو ذرا۔ مدد کیویں آندی ہے؟ قیامت آلی ساری دنیا پریشان تھئی ودی ہے، اللہ حساب کتاب نہیں پیا گھندا، سورج دی تپش کھادی ویندی ہے۔ آدم علیہ السلام کے ڳئن، نوح علیہ السلام کے ڳئن، ابراہیم علیہ السلام کے، پوری کائنات دھاڑیں مریندی ودی ہے، روندی ودی ہے، جسم تے کپڑے کائنی، پیر زمین تے ٹکا نہیں سڳدے، پگھر پسینے اچ غرق ہن۔ اوئے نبیو، اللہ کریم غصے اچ ہے، اللہ کاوڑ اچ ہے، تساں اللہ دے نبی ہو، اللہ کوں آکھو سوال جواب شروع کرے، حساب کتاب شروع کرے۔ اساں جہنمی ہیں تے جہنم برداشت ہے، ساکوں سورج دی تپش برداشت نہیں تھیندی۔ سارے نبیاں آکھے ساݙا کم نہیں، اڄ رب دے مقابلے سامݨے کھڑݨا ساݙا کم نہیں، ونڄو کہیں ٻئے دو۔ عیسیٰ علیہ السلام کے آئے، حضرت عیسیٰ علیہ السلام آہدن میݙا کم نہیں، البتہ تہاکوں ہک ہستی ݙسینداں جیکوں رب مناوݨ دا ݙاڈھا ݙا آندے۔ اذهبوا الی محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں سارے نبیاں دے سردار تے تاج نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو لڳے ونڄو، ٻولو، او جتھاں ہستی کھڑی ہووے، اوکوں ونڄ آکھو، اوں نبی کوں پتہ ہے اللہ مدد کیڑھے ویلے کریندے تاں کیویں کریندے۔ ساری دنیا، میرے نبی سئیں فرمائے، آدم نبی دی امت کے گھن کے میری امت تک سارے نبیاں دیاں امتاں میکوں ڳولیندے ڳولیندے آسن تے میں اللہ دے عرش دا پاوا پکڑی کھڑا ہوساں۔ میں پاوا پکڑی کھڑا ہوساں۔ آ ڳن سارے۔ سوہݨیا تساں رحمت للعالمین ہو۔ سوہݨیا تساں تاجدار ختم نبوت ہو۔ آپ فرمیندن جی کیا مسئلہ ہے؟ اللہ غیظ و غضب اچ ہے، اللہ کاوڑ اچ ہے، مہربانی کرو آ، کوئی ایہو جیہاں کم کرو آ کہ اللہ سوہݨا مدد چا فرماوے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، میکوں پتہ جو عرشاں والا رب اوں ویلے مدد کریندے جیڑھے ویلے بندہ اللہ دی بارگاہ اچ سجدہ ریز ہو ونڄے۔ خر ساجدا جیڑھے ویلے ساری دنیا روندی ہوئی آئی کھڑی ہوسی، میں آمنہ دا لال سجدے اچ ڈھہہ پوساں۔ اے جیڑھا لمبا سجدہ کریساں، جیڑھا میں زندگی اچ کݙاہیں نہ کیتا ہوسی، تے سجدے دے وچ او دعائیں پڑھساں، جیڑھیاں اڄ دعائیں میکوں یاد کائنی۔ لمبے عرصے دے بعد اللہ فرمیسی، ارفع رأسک، سل تعطی، اشفع تشفع۔ اے میرا سوہݨا، تیکوں ݙاڈھا پتہ کہ میں اللہ دیاں کاوڑاں کیویں ختم تھیندیاں۔ تیݙا سجدہ پسند ہے، سر چاؤ، سوال کرو، تہاکوں عطا کیتا ویسی، سفارش کرو، قبول کیتی ویسی۔ میݙا سوہݨا، ایݙے ݙیکھیں، میݙا سوہݨا اٹھو، اشارہ کریندے ونڄو تے فرمیندے ونڄو، میں اللہ منیندا ویساں۔ اٹھو میݙے نبی، میکوں تہاݙے سجدے نے میݙا غصہ ختم کر ݙتے۔ اللہ راضی تھیندے، اللہ مدد کریندے، اللہ برکت ݙیندے۔ مشکل وقت وچ فصلیں واسطے بارش دی ضرورت تھیوے ہا، آپ کیا کریندے ہن؟ نماز پڑھدے ہن، جیکوں صلاۃ الاستسقاء آہدن، بارش طلب کرݨ والی نماز۔ جیڑھے ویلے سورج گرہن تھیوے ہا، چندر گرہن تھیوے ہا، یعنی چندر چلدیں چلدیں اوندی روشنی مدھم تھی ونڄے ہا، چندر گرہن تھی ونڄے ہا۔ یا سورج بعض دفعہ گرہن تھیوے ہا، مطلب اوندی روشنی مدھم تھیوے ہا۔ ول کیا کریندے ہن؟ ول صلاۃ الکسوف، صلاۃ الخسوف، چاند گرہن کی نماز، سورج گرہن کی نماز۔ یعنی اے جیڑھی مشکل گھڑی آوے ہا، آپ ایکوں ٹالݨ واسطے کیا کریندے ہن؟ نماز پڑھدے۔ بارش طلب کرݨ دی نماز شروع کرے نا، او تئیں پڑھدے ہن، جے تئیں بارش نہ آوے ہا۔ سورج گرہن دی نماز پڑھدے ہن، او تئیں پڑھی رکھدے ہن، جے تئیں سورج صاف نہ تھیوے ہا۔ چندر پکڑیجے ہا، گرہن تھیوے ہا، نبی پاک نماز پڑھی رکھدے ہن، جے تئیں چندر صاف نہ تھیوے ہا۔ اے نبی علیہ السلام دی سیرت ہے، بہترین نسخہ ہے اور نسخہ کیمیا ہے، جیڑھا آپ نے امت کوں ݙتے۔ رب نے قرآن وچ اپݨے بندیں کوں ݙسے کہ آسان طریقہ ہے، سہل طریقہ ہے، بہترین طریقہ ہے۔ تساں میݙے کے اگر مدد طلب کرݨا چاہندے ہو، مدد کر، مدد کر، مدد کر، مدد کر، اے رٹے والے جملے ٻولݨ دی لوڑ ہی نہیں۔ نماز دا اہتمام چا کرو، میں اوندے بدلے اچ تہاݙی مدد کریساں۔ دل اچ تہاݙے ارادہ ہووے پیا، ذہن اچ تہاݙی سوچ ہووے پئی، علیم بذات الصدور ہاں، میں تہاݙے دلیں دے رازیں کے واقف ہاں۔ میکوں پتہ لڳ ویسی، ٹھڈ اچ وضو کر کے اے بندہ بیچارہ مجبوری اچ اپݨا کم چھوڑ کے جو مسجد دی صف اچ آ کے سجدہ ریز ہے، ایکوں مدد دی لوڑ ہے، بس تساں اے اہتمام چا کرو، میں اللہ تہاݙی مدد کریساں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ایہا عادت ہے۔ حدیث پاک اچ آندے، آپ جیڑھے ویلے تھکے ودے ہوون ہا، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا حزبہ امر، ایہو جیہاں کوئی کم جیڑھا آپ کوں پریشان کیتی ودا ہووے ہا، اذا حزبہ امر، جیڑھا آپ کوں غم وچ، ݙکھ وچ، تکلیف وچ مبتلا کیتی ودا ہووے ہا، تے آپ کیا کریندے ہن؟ ففزع الی الصلاۃ، آپ نماز دا اہتمام کریندے ہن۔ حدیث ہے۔ اے فلسفہ نبی پاک دی سیرت وچوں ملدے کہ جیڑھے ویلے آپ کہیں ٹینشن وچ ہوون ہا، آپ کیا کریندے ہن؟ نماز دا اہتمام کریندے ہن۔ اے جیڑھی وݙی ہستی کوں اگر مدد دی لوڑ پووے ہا تاں نماز دے ذریعے مدد منگدے ہن، معصوم عن الخطا ہووݨ دے باوجود، جنت دے سردار ہووݨ دے باوجود۔ اساں تساں کیڑھے کھیت دے مالی ہیں؟ ساݙی کیا حیثیت ہے؟ اساں آکھوں بھئی اللہ ساݙی مدد وی کرے، تے جیڑھے مدد دے طریقے رب نے قرآن وچ ݙسائن، اساں انہیں طریقیں کوں وی اختیار نہ کروں، تاں کیویں مدد مل سڳدی؟ جیڑھی صورت وچ ای تہاکوں مدد چاہیدی ہے نا، صبر کرنے ہک تاں، نال کیا کرنے؟ نماز دا اہتمام۔ لیکن اساݙی عادت کیا ہے؟ جیلے پریشانی آوے، نماز چھٹ ویندی ہے۔ جیلے طبیعت دا مسئلہ بݨے، عین ٹائم کوئی آزمائش آوے، نماز ڳئی۔ اساں نماز اوں ویلے پڑھدے ہیں جیلے فراوانی ہووے، راحت ہووے، جیلے سکون ہووے۔ حالانکہ نماز ݙکھ دا علاج ہے، پریشانی دا علاج ہے۔ اساں کݙے نہیں پڑھی پریشانی اچ۔ فوتگی تھی ونڄے، کئی ݙینہہ مسجد کائن سے آندے۔ کوئی مسئلہ ہے، جیلے مسئلہ ہوسی، بیماری ہوسی، تکلیف ہوسی، اساں تہاکوں مسجد کائنا لبھسوں۔ اے تاں کوئی نہیں نا۔ فلسفہ اے ہے کہ جیڑھے ویلے مسئلہ بݨے، کوئی پریشانی بݨے، مدد منگݨی ہے، کیڑھی شے دے ذریعے؟ نماز دے ذریعے۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما، عبداللہ ابن عباس نبی پاک دے سکے چاچے حضرت عباس دے بیٹے ہن، آپ دے کزن ہن، سوتر ہن، سفر اچ ہن۔ انہاں کوں اطلاع ملی کہ تہاݙا بھرا فوت تھی ڳئے۔ سفر اچ ہن، اطلاع ملی، کہیں اطلاع آ کے ݙتی۔ فوراً اپݨی سواری توں لتھن، ݙو رکعت نماز نفل پڑھی نے ایویں چٹیل میدان اچ۔ پڑھ کے اللہ تبارک و تعالیٰ کے دعا کیتی نے، مدد منگی نے۔ تے نال ہی وت چل پئن۔ انہاں دے کٹھے جیڑھا ساتھی ہئی، انہیں پچھے بھئی کیا کیتے وے؟ انہیں کہ قرآن مجید دی آیت کریمہ، مفسر قرآن ہن جناب عبداللہ ابن عباس رضی اللہ عنہما، آکھݨ لڳن، قرآن مجید اچ تساں نہیں پڑھیا، واستعینوا بالصبر والصلاۃ، مدد دی ضرورت پووے نماز دا اہتمام کرو۔ میں صبر وی کیتے، نال نماز دا اہتمام وی کیتم۔ میکوں یقین ہے اللہ میݙی ایں تکلیف اچ میکوں ضرور میݙی مدد کریسی۔ یعنی صحابہ کرام دا وی ایہو عمل ہے۔ اساں جیڑھے ٹائم نماز چھڑیندے ہیں، اللہ دی قسم ہے، اوں ٹائم ساکوں نماز دی اشد ضرورت ہوندی ہے۔ بیماری ٹائم کتھاں ہاویں، ہسپتال ہامی، نماز نہیں پڑھ سڳیا، اماں جی ہوݨی بیمار ہن، انہیں دے نال ہامی۔ بھئی انہیں دا ادھا علاج چلو ڈاکٹر کریندے پن، ادھی مدد تیکوں اللہ ولوں ملسی نماز دے اہتمام نال۔ تیری دکان اچ برکت کائنی، کوئی گھریلو مسائل ہن، کوئی اتفاق کائنی، کوئی جھگڑے ہن، کجھ وی ہے۔ اگر تہاکوں اللہ تے یقین ہے، اگر تہاکوں نبی پاک دی سیرت تے یقین ہے، تے میں خلاصہ ٻیٹھا عرض کرینداں، نماز ایک ایسی طاقت ہے جیندے ذریعے اللہ سوہݨا بندے دی مدد کرے۔ اگر اساں کیتا تاں۔ حضرت خبیب رضی اللہ عنہ کوں ڄاݨدے ہو؟ خبیب پھاسی دے تختے تے جیلے مکے دے کافریں چاڑھیا، مشکل اچ ہن، مصیبت اچ ہن، تے او پھاسی والی تکلیف برداشت کرنی ہن، تے ایں صورت اچ انہاں کوں اللہ دی مدد دی لوڑ ہئی۔ مکے دے مشرکیں آکھے، کوئی آخری خواہش ہے تاں پوری کریسوں تیݙی، ݙس۔ حضرت خبیب آہدن، صرف میکوں ݙو رکعت نماز پڑھݨ دی اجازت ݙے ݙیو۔ انہاں کوں پتہ کہ نماز دے ذریعے ہی اللہ میری مدد کر سڳدے۔ انہاں کہ چلو پڑھو۔ حضرت خبیب نے نماز پڑھی، نماز پڑھی۔ اور نماز، آہدن میکوں اگر ݙر نہ ہوندا نا کہ مکے والے آکھسن اے وفات دے ݙر کولوں سجدے لمبے کیتی پئے، اے اگر ݙر نہ ہوندا تے میݙا دل آہدا کہ میں سجدے لمبے کراں، رکوع لمبے کراں، قیام لمبا کراں۔ جلدی جلدی ݙو رکعت پڑھیم، ایں نیت نال پڑھیم کہ اللہ قرآن اچ آہدے، مشکل وقت اچ نماز دا اہتمام کیتا کرو، میں اللہ تہاکوں کلہا نہ چھوڑیساں۔ صحابہ کوں اے ڳالھ سمجھ آ ڳئی ہئی، ساکوں نہیں آئی۔ نبی پاک کوں اے ڳالھ سمجھ آ ڳئی ہئی، ساکوں نہیں آئی۔ ݙو رکعت پڑھ کے وت جیلے تختہ دار تے کھڑے تھئن، آکھے نے، ہݨ میݙا اعلان ہی سݨو، لست أبالي حين أقتل مسلما على أي جنب كان لله مصرعي۔ ہݨ بھاویں میں اپݨے پھٹے تے چڑھیا کھڑاں، سڄے ڈھاواں ہی کوئی ٹینشن نہیں، کھٻے ڈھاواں کوئی ٹینشن نہیں، پچھتے ویں ڈھاواں کوئی ٹینشن نہیں، اڳوں ویں ڈھاواں کوئی ٹینشن نہیں۔ فزت ورب الكعبة، مکے آلیو، میں کعبے دے رب دی قسم چا کے آہداں، میں کامیاب ہاں، نماز پڑھ گھدی ہم، اللہ کے مدد منگی کھڑاں، ہݨ میں شہید ہی ہو ونڄاں، کوئی ٹینشن نہیں، اللہ میکوں کامیاب کر ݙیسی۔ اے جیڑھی جرات آئی ہے نا، اے نماز دی وجہ توں۔ تساں کیوں نہیں پڑھدے نماز؟ میں کیوں نہیں پڑھدا؟ اساں اپݨے ٻالیں ٻچیں کوں نماز دی عادت کیوں نہیں سے پویندے؟ ساݙے اچ نماز دا مزاج کیوں کائنی؟ تے اللہ کیویں مدد کرے؟ جیڑھا مدد دا بہترین طریقہ، او تے اساں چھوڑ ݙتے۔